Chaque année, chaque 1er mai, le ministre du Travail annonce toujours cette augmentation qui est un acquis qui a été décidé par M. le Président de la République. هذه il faut que les gens le sachent باش يعرفوا باللي حاميهم هو رئيس الجمهورية، هو اللي حامي الطبقات الكادحة قبل اللي راهم يدعوا باللي راهم هما يحموا العمال. على حسب المعطيات اللي عندنا مؤخرا عندنا حوالي 30 ألف ملف اللي جات فيها في الأسابيع الأخيرة هذه. وأنا نوجه نداء لهؤلاء الموظفين تاع التعليم ولا تاع غير القطاع التعليم باش ما يتسرعوش في هذا الأمر. C'est un taux qui est assez important اللي à terme إذا بقينا في الوضعية نتاع التقاعد المسبق والتقاعد النسبي نمشيو للإفلاس تاع الصندوق من 5 سنين 6 سنين، وهذا ولا متقاعد سواء حاليا ولا اللي راهم جايين ما نقدروش نسدوا المستحقات نتاعهم ولا المعاشات نتاعهم في هذا. المعطيات اللي عندنا احنا كإدارة رسمية، إدارة العمل والتشغيل والضمان الاجتماعي بالتنسيق مع الوزارات المعنية بالإضراب هذا، وهي وزارة التربية، وزارة الصحة، وزارة التكوين المهني والوظيفة العمومي. الأرقام اللي عندنا فيما يخص البارح un effectif de 102 638 qui ont été donc grévistes hier, ce qui nous fait un taux de participation à cette grève de 16,63. هذه pour l'éducation. La santé كاين العدد الإجمالي 271 591، منهم اللي شاركوا 10 292 soit 3,79%. Millions 227 498, il y a eu 113 459 grévistes. 113 459 grévistes, ce qui nous fait un pourcentage de 9,24%.